بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے۔ 19 ہے شوال المکرم دی، 18 تاریخ ہے اڄ اپریل دی، 5 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تھریشریں دا زور ہے، اے تہاکوں بیک گراؤنڈ وچ جیڑھی دھوڑ ݙسدی پئی ہے، ایݙو تھریشر لڳی پئی ہے میݙے ہمسائیں دی۔ ٻی تھریشر لڳ چکی ہے، او تہاکوں ݙکھلیندا میں۔ میں ݙسیم تو ہک تھریشر اے ہمسائیں دی لڳی پئی ہے، دھوڑ ابھاری پئی ہے۔ اے یارا جیڑھے دمے والے لوگ ہن شودے، او تنگ تھیندن انہیں دھوڑ مٹی دے موسم دے وچ۔ خیر، چنڳے بھلے آدمی کوئی دھوڑ وارا نہیں کھاندی۔ تے اے تھریشر لڳی پئی ہے ٻئے ہک ہمسائے دی، ایکوں ݙیکھ سڳدو۔ اے چنڳے بھلے داݨے کڈھی کھڑن، اے ٻاہر کوں ڳاہی کھڑن۔ اللہ کرے ہر مسلمان دی رادھی کوں اللہ برکت لاوے، چنڳی تھی پووے۔ ہݨ جیڑھا مسئلہ تھیوݨے نا، او اے تھیوݨے کہ اے زمیناں تھی ڳن خالی۔ ہݨ اوسن بھیݙیں والے لوک۔ اے جیویں چھوٹے چھوٹے پودے پئے ہوندن نا، اے پودا پئے یا اتھاں اے کھڑن تھئے، اے انار وغیرہ، انہیں کوں ستیاناس کریسن جیڑھے ہن نا بھیݙاں، او آ کریں برباد کریسن۔ ہݨ بندہ کہیں کوں آکھے، یار تساں اتھاں نہ آؤ، او ہی ولا ناراض تھیندے۔ جے اونکوں آکھو خیال کر، او آہدے سئیں جانور اے، منہ مار ݙتے نے، ہݨ کیا کروں اساں؟ ݙیہدے پیو ہر پاسے دھوڑ اے، ددݨ اے، تے مسئلے مسائل ہن لوگیں کوں۔ اے تقریباً انہیں ٻاہر اپݨی مکا گھدی ہے، ڳہا گھدی ہے، داݨے شاݨے ٹرالی دے اتے چیندے پن۔ اڄ کل دا دور جدید تھی ڳئے۔ تازہ تھریشر چوں داݨے جو نکلدن، کٹے چ پویندن، ودے ݙیہدے پیو جوان چا کے ٹرالی تے لوڈ کریندا ویندے۔ یعنی ٻاہر ختم تھیسی، اتھاں داݨے دی تھوڑی جئی ہی کائنا لاتھی ہوسی، بس بھو پیا ہوسی چھڑا۔ تے ولا شاید کل اے بھو وی لیپا آیا پیا ہووے۔ اڳیں ٻاری ہوندیاں ہن، بندے ٻیٹھے رہندے ہن، فقیر آندے ہن، گھندے ہن داݨے شاید اے، ٻالیں کوں ملدے ہن۔ کوئی ضرورت مند کجھ نہ کجھ گھن ویندا ہا، لیکن او تاں ہݨ تازی سسٹم آ ڳن۔ ایݙو کپیندی ویندی ہے، ڳہیندی ویندی ہے تے ولا سنبھیندی ویندی ہے۔ موسم دی صورتحال ہی ݙیہدے پیو، اے جھڑ چھڑ ظاہر تھیندا ودے۔ اللہ آپ خیر کرے۔ تہاکوں سویر دا ݙسیا نہ ہاسے، او مکان بݨدا کھڑا ہا، او ماشاءاللہ بݨ کریں تے تیار تھی ڳئے۔ اے سئیں پلستر وغیرہ سارا کجھ کمپلیٹ تھی ڳئے اللہ دے حکم نال۔ اچھا، اے سݨیا ہاسے بزرگیں وغیرہ کنے کہ جیڑھے سال پھلیاں زیادہ ہوون، فصل اچھے تھیندے رہندن۔ کپاہ دی فصل خاص کر او آہدن اچھی ہوندی ہے تے کݨک دی پیداوار وی اچھی تھی پوندی ہے۔ ہݨ اے میݙے نال ککر کھڑے چا، اینوں تاں ݙیکھ سڳدو پھلیاں ہن پیاں، لیکن اودا کݨک دی پیداوار اونجھی کائنی تھئی۔ جے ککریں دے پھلے نال ہوندے تاں اے بالکل ڳالھ سچی کائنی ہوئے، اساں آپ ݙٹھی کھڑوں۔ ݙیکھ گھنو، او فصلاں کجھ پیاں وی ہن تھیاں، ڳنڈھے ٻدھے پئن تھئے۔ تے اے تماخوں دی فصل ہے۔ اے تاں حالی کچی ہے، لیکن بیشتر تماخوں ہی کٹیج چکن۔ آپے ݙیکھو یار، اے اڄ کل جیڑھی دھوڑ ہے نا، اے تقریباً ہر پاسوں تہاکوں ݙسدی پئی ہوسی۔ اے زور ٻدھی کھڑی ہے۔ اے ݙیہدے پیو، ساری دھوڑ ہی دھوڑ ہے۔ پتہ نہیں کیا بݨے۔ اے تساں ݙیکھ سڳدو، میں ایݙو ہی ݙکھلیندا تہاکوں۔ اچھا، او کل ݙسیندے پئے سے تہاکوں جو ہک تریمت جیڑھی ہے نا، او ڄماترے دے نال نکل ڳئی ہے۔ او اڄ خبر آئی پئی جو انہیں اپݨے آپ کوں پولیس دے حوالے کر ݙتا ہے۔ ہݨ او بیان ݙتی پئی کہ میݙا پئے ہے جیڑھا، او پیندے شراب۔ بھلا نشے دے وچ دھت تھی کریں میݙے اتے تشدد کریندا ہے۔ میں ایں واسطے اوں کنوں جان چھڑا ڳیاں۔ تے ہݨ جیڑھا ہے میں پرنیساں ایں چھوہر دے نال۔ گھر ہی کن وی ول ویندی تے شادی میں ہیندے نال ہݨ کریساں۔ اچھا، شادی دے حوالے نال میکوں یاد ہے ہک ٻی ڳالھ ہئی کہ ہزارہ ساݙا کے پی کے دا علاقہ ہے، اوندے وچ اڄ ہک دلچسپ خبر آئی پئی، 80 سال دا بزرگ، اوں اپݨی تریجھی شادی کیتی ہے، ہکے ݙیہاڑے پتر دی وی شادی ہئی، پیو دی وی شادی ہئی، 80 سالہ پیو دی، اے ذہن وچ رکھسو۔ اچھا، اوندا ہنجے خواب ہا جو بھلی میں جیڑھے ݙیہاڑے اپݨی دلہن آناں، بیٹے دی وی دلہن آناں، بہو ہی یعنی کہ آناں۔ تے اوں خیر نال اپݨی تریجھی شادی کھڑکائی ہے، پتر دی وی شادی کیتی اسی۔ ݙسیندے پن اپݨی برات جیڑھی او لاہور وچوں آئی ہے، پتر دی برات جیڑھی او پشاور وچوں آئی ہے۔ یارا، لوکیں دے ٻڈھڑے تکڑے ہن وے۔ 80 سال دی عمر وچ شادی کھڑکا ݙتی اس۔ چلو، اللہ انہیں کوں رنگ لاوے، اللہ انہیں کوں جیڑھے سلامت رکھے۔ ٻی ڳالھ ہے زمیندار بھراواں واسطے، اے کھیت دے وچوں جیڑھے ویلے فصلاں چا گھندن نا، اوں ویلے اے ناڑ شاڑ کوں جیڑھا ہے نا بھا لیندن۔ میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ قانوناً جیڑھا ہے اے چیز جرم ہے۔ فصل دیاں جیڑھیاں باقیات ہن، او حکومت آہدی ہے بھا نال ماحولیات کوں خراب کرن۔ ویسے ڳالھ ہی صحیح ہے، جیویں اے تھریشر چلدے کھڑن، اے جیویں دھوڑ ݙیکھاں ابھریندے کھڑن، ایویں اے جیڑھا دھواں ہے، او وی ماحول کوں خراب کریندے۔ چلو بھئی، اے تاں تہاݙی مجبوری ہے، ہݨ جیویں اے تساں مٹی ݙیہدے پیو، دھوڑ ݙیہدے پیو، اے ہی تاں آخر انسان کوں خراب تاں کریندی ہے، لیکن کسان دی مجبوری ہے، اوں ٻاریں تے ڳہاوݨیاں، اینکوں جیڑھا ہے کر گھنو، اوندے بعد جیڑھے باقیات ہن فصل دیاں، انہیں کوں تساں بھا نہیں لاوݨی۔ اے تساں چٹ ݙیہدے پیو سکرین دے اتے، 15,000 روپیہ ہک زمیندار کوں جرمانہ کیتا نے۔ لیکن قانون ساݙے ملک دے جیڑھے ہن نا، او ہک مذاق بݨ تے ہݨ رہ ڳئے۔ لوک کھلدن بس انجھے قانونیں کوں ݙیکھ تے۔ پچھلے ݙینہہ میں ہک قانون ݙیہدا پیا ہمی کہ شادیاں دے اتے جیڑھے نوٹ اچھلیندو بندیاں دے اتے، ایندے اتے ہی ہݨ پابندی ہے۔ خیال کرائے، نوٹ نہیں سٹݨے۔ اچھا، ولا کم دی ڳالھ جیڑھی ہے، او اے ہے کہ ڈھکیسن ہݨ گھوٹ کوں، ٻئے کہیں کوں نہ ڈھکݨا۔ گھوٹ کوں چا تے بند کر ݙیسن۔ ہݨ گھوٹ کوں بند کرݨ دا تُک اے ہے کہ مطلب ہک چیز کوں روکݨا ہے، روکݨا ہے کہ بھئی اے کم نہ تھیوے، اوندا کیا طریقہ کار ہے؟ ہݨ گھوٹ تے شودے مناوݨی ہوندی ہے سہاڳ رات، لیکن ہوں رات تھاݨے ڳیا ٻیٹھا ہوئے، چس تاں نہیں آوݨی خدا۔ انہیں ڳالھیں دے اتے غور کرائے، ایں چیز دے اتے توجہ ݙیسو کہ شادیاں دے اتے ہݨ اے جیڑھے پھوت ٻدھ کریں، کاپی دی رپٹ چھکی، ایویں اچھل سٹی کاپی دی کاپی، ایں کم کنوں گریز کریسو۔ قانون پتہ ہے کیڑھے ویلے پاکستان حرکت وچ آندے؟ اوں ویلے جیڑھے ویلے تہاݙی کہیں دے نال ہوئے کھٹ پھٹ۔ پچھے او لوگ کیا کریندن؟ پچھے پولیس کوں چا ݙسیندن۔ عام طور تے شادیاں دے اتے تھیندے کہ شادی ہے تے مخالف ہے تہاݙا کوئی، او تہاݙی شادی دی آن کریں ویڈیو بݨیسی۔ اے سئیں میوزک چلدا رہ ڳئے، اے سپیکر ایکٹ دی خلاف ورزی کیتی ہے نا، ݙوجھا سئیں مجرے تھیندے رہ ڳن، اے یا تھی ڳئے، یوں تھی ڳئے، پچھے چھاپے لڳدن، گرفتاریاں تھیندن۔ اے ضد مدے مردن۔ تساں کہیں دے نال کوئی، اللہ معافی ݙیوے، ضد ہویو ہے، اوں ونڄ کریں تے آکھیا چا، پچھے کو دا تہاݙی شامت آ ویسی۔ گھوٹ کوں شادی والی رات یا ولدے ݙینہہ تھاݨے نہ پہنچائی ٻیٹھو، ذرا ہیں چیز دے اتے خیال کریسو۔ ویسے تاں ہݨ قانون پاس تھئے کہ بھئی اے موٹر سائیکل دی سپیڈ پنجاب دے وچ اے ذہن وچ رکھا ہے 60 کنے اتے کائنی۔ اگر تہاکوں ڈھکݨا ہوسے نے تاں ایہا چیز ہی ایشو بݨا کریں تہاکوں جیل وچ ٻلہا سڳدن۔ انہیں چیزیں کوں مائنڈ تے رکھیسو۔ پاکستان وچ قانون اپݨے مطلب ہے خاص مقاصد دے تحت استعمال تھی سڳدے وے۔ یار، اے بادل کیا خوبصورت سین جیڑھا ہے نا پیش کریندا پئے، کمال ہے۔ اے ݙیکھو، زبردست سین بݨائی کھڑے۔ کرناں جیڑھے ہن نا، او بادلیں کنوں چھن چھن کے ٻاہر آندیاں پن۔ روح تے آہدے ایندا جیڑھا ہے نا، او ٹائم لیپس ویڈیو بݨی ڳیا، مزہ آ ونڄے ہا، لیکن اوندا ٹائم کائنی ہݨ۔ تے گاؤں دا یار کتنی خوبصورت ماحول ہے، کتنی خوبصورت چس ہے، لیکن اے تھریشراں جیڑھے ہن نا، دھوڑ، اے ذرا ماحول کوں ونڄائی کھڑی ہے، حالی ݙیکھݨ دا کائنی۔ بادل شادل ہی ودن تھئے تے اللہ کرے موسم خیر خوشی دا رہ ونڄے۔ اڄ دی ویڈیو کوئی خاص کائنا ہئی، ایویں حاضری دی نیت نال۔ میکوں پتہ ہے جیڑھے سڄݨ میݙے نال محبت کریندن، انہیں کوں پریشانی تھیندی ہے اگر میݙی ویڈیو نہ آوے تاں۔ رابطہ کر کے پچھدن۔ ہک تے اے تہاݙا بالکل احسان ہے میݙے اتے، میں اینکوں بھلساں کائنا۔ تہاکوں اللہ تعالیٰ خوش رکھے۔ تساں مطلب ہے ہک دوست دی طرح ٹریٹ کریندو ساکوں۔ جیویں یار کوئی کہیں یار کوں ٹکرے نا تاں ولا ایویں ہاں کوں کجھ تھی کھڑدے، بھلی اللہ کرے خیر ہووے یار۔ تساں یا میں، اے رشتہ ہے جیڑھا تہاݙا ساݙا کجھ ایں طرح دا بݨ ڳئے۔ میں کہ مونجھے نہ تھیون، پریشان نہ تھیون، حاضری لوا آواں، چھوٹی جئی ویڈیو انہیں دی خدمت پیش چا کراں۔ میں ہمیشہ دعا منگدا رہنداں، ولا اے تہاݙے واسطے دعا پیا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے، تساں سارے وسدے رہو، ہسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اپݨی دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔